ئەمدى ئۆمەر ئەپەندىم، مۇشۇ ئاۋازغا قويۇلۇشتىن بۇرۇن ئۇ يەردە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ۋەتىنىمىزدە قىلىۋاتقان پۈتۈن جىنايەتلىرى ئالدى بىلەن تىلغا ئېلىنىپ ئۆتۈلگەنلىكى. سىز بۇ ئۇزۇن تالاش-تارتىشلىق بۇ مەجلىستە، پارلامېنتتا بار باشتىن ئاخىر. بۇ يەردە نېمىلەر دېيىلدى؟ ئەلۋەتتە، سىز ھېلىقى قىسقا يوللىغان، قىلغان سۆزىڭىزدە ئىجتىمائىي ئۇچۇردا ئۇنى ئاڭلىغانتىم مەن شۇ كۈنى ئېلان قىلغان كۈنىڭىز. كەينىدىكى مەسىلىلەرنى ئەلۋەتتە سورايمەن ھېلى. ئاشۇ يەردە نېمىلەر دېيىلدى، مەسىلەن، ئەمدى؟ ناھايىتى تەسىرلەنگەنلىكىڭىزنى دېدىڭىز ئەمدى. شۇ يەردە. يا، بۇ يەردە تەسىرلەنگەنلىكىمنىڭ سەۋەبى، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇنچىلىك تەشۋىقات، تەتۈر تەشۋىقاتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى يوق قىلىش، ئۇنى يوققا چىقىرىش ئۈچۈن خەجلەۋاتقان پۇلى، ئېلىپ بېرىۋاتقان تەتۈر تەشۋىقاتى ناھايىتى كۈچلۈك دۇنيادا. نۇرغۇن ئىنسانلارنى سېتىۋېلىۋاتىدۇ. ئامېرىكىدىن بولسۇن، ياۋروپادىن بولسۇن، نۇرغۇن مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۆزىنىڭكى رەسمىي تەشۋىقات ئورگانلىرىدىن سىرت، خىتاي ھۆكۈمىتى ئامېرىكىدىن، ياۋروپادىن نۇرغۇنلىغان مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا نوپۇزى بولغان ئىنسانلارنى چاقىرىپ، بۇ يەردە ئۇلارغا ھەر تۈرلۈك شارائىتنى مۇھەييا قىلىپ، ئۇلارنى ئوينىتىپ، ئايلاندۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى دېگەنلەر، دېمەكچى بولغانلىرىنى ئۇلارنىڭكى ئاغزى ئارقىلىق تاشقى دۇنياغا بۇنى يېيىۋاتىدۇ. يەنى خۇددى ھېچبىر نېمە بولمىغاندەك، بۇ يەردە ھېچبىر ئىرقىي قىرغىنچىلىقنىڭ مەۋجۇت ئەمەسلىكىنى، ناھايىتى ھەممە ئىشنىڭ نورمال بولغانلىقىنى، ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى باياشات ياشاۋاتقانلىقىنى، خۇشال-خۇرام ياشاۋاتقانلىقىنى مۇشۇنى تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇ تەشۋىقاتنىڭمۇ تەسىرى بولۇۋاتىدۇ سىرتقى دۇنياغا. بەزى ئىنسانلار ھەتتا، بۇنىڭغا ئەلۋەتتە بىزنىڭكى ئۆزىمىزدىنمۇ بۇنىڭغا يانتاياق بولۇۋاتىمىز-دە. بۇ نېمىلەرگە بىزمۇ ھەسسە قوشۇۋاتىدۇ بىزنىڭكى بەزى يۇرتداشلىرىمىز ۋە مەملىكەتكە بېرىش، ئۇ تەرەپتە تۇرسۇن، بېرىپ كەلگەندىن كېيىن ئۇ يەردە ھەممە نېمىنىڭ نورمال ئىكەنلىكىنى، بەلكى نېمىنىڭكى، ۋەتەننىڭكى بەك تەرەققىي قىلىپ كەتكەنلىكىنى، ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى خۇشال-خۇرام ياشاۋاتقانلىقىنى، ئەيشى-ئىشرەت ئىچىدە ياشاۋاتقانلىقىنى دۇنياغا مۇشۇ ناھايىتى ئەقىلسىزچە بىر ئىھانەت بۇ ئۆز خەلقىگە مۇشۇنى تارقىتىۋاتىدۇ. بەلكى بۇ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن بۇلارغا بېرىلگەن ۋەزىپە بولۇشى مۇمكىن. ئەمدى كەلدىڭ، كەتكەندىن مۇشۇنداق تەشۋىقات قىلىسەن دەپ بەزىلەرنى مۇشۇنىڭغا مەجبۇرلىغان بولۇشى مۇمكىن. مەن شۇنداق ئويلايمەن. ئەلۋەتتە، بۇ بىر ئورۇنلاشتۇرۇش. مۇشۇنداق بىر شارائىت ئاستىدا بۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بولغان تالاش-تارتىشلاردا خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ئۇيغۇرلارغا قاراتقان بېسىمىنى، ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى تېخىمۇ ھەسسىلەپ ئاشۇرۇپ ئېلىپ بېرىۋاتقانلىقى ھەققىدە گەپلەر بولدى. يەنى بۇ يەردىكى زۇلۇمنىڭكى تېخىمۇ ئېشىۋاتقانلىقى، كۈنسېرى خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنى مەدەنىيەت كىملىكىنى، ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى، دىنىنى، تىلىنى يوقىتىش سىياسىتىنىڭكى بارغانسېرى بۇ يەردە شۇ خىتاينىڭكى دېگىنى شەكىلدە ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ۋە بۇ يەردە خىتاينىڭكى بەزى مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشىۋاتقانلىقى ئۇيغۇرلارنى يوقىتىش ئۈچۈن مۇشۇ نېمىلەر تەكرارلاندى. بۇنى ھېلىقى خىتاينىڭكى بۇ تەشۋىقاتلىرى ئارقىلىق دۇنيا جامائىتىنىڭكى، خەلقئارانىڭكى كۆزىنى ھېلىقى بويانمايدىغانلىقى ھەققىدە باياناتلار بولدى. ۋە بۇ مېنى ناھايىتى ھاياجانلاندۇرغىنىم، يەنى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ، ئامېرىكىنىڭكى سىياسىتىدىكى ئەڭ يۇقىرى قاتلامدىكى ئىنسانلارنىڭكى بۇنىڭكى پەرقىدە ئىكەنلىكى، بۇ مەسىلىنى ياخشى چۈشىنىۋاتقانلىقى. چۈنكى مەن ئۆزەم بىر تەرەددۇت ئىچىدە قالغان ھەتتا-دە. نېمە بولا، قانداق بولا؟ بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى تەشۋىقات. چۈنكى بەزى بىزنىڭكى مۇشۇ ئۇچرىشىشلىرىمىزدا رەسمىي ئاغزىلاردىن بىزگە دېگەن نېمىلەر بار-دە. قانداق بولۇۋاتىدۇ ۋەزىيەت؟ بەزى ئۆزگىرىشلەر يوقمۇ؟ بەزى ئۆزگىرىشلەرنى بىز كۆرۈۋاتىمىز دېگەندەك نېمىلەر بار-دە. بىز ئۇلارغا ئەلۋەتتە چۈشەندۈردۇق. بۇنىڭكى مەقسەت ماۋۇ، خىتاي ھۆكۈمىتى ھازىر تاكتىكىنى ئۆزگەرتتى. خىتاي ھۆكۈمىتى دۇنيا جامائىتىنىڭكى كۆزىنى بوياش ئۈچۈن بۇ سىياسەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. چەكلىك ئۇيغۇرلارغا ۋەتەنگە بېرىشكە رۇخسەت قىلىۋاتىدۇ. بەزى ئۇيغۇرلارنىڭكى يۇرت سىرتىدا، ۋەتەن سىرتىدا ئۆزىنىڭكى تۇغقانلىرىنى، دوست-بۇرادەرلىرىنى زىيارەت قىلىشىغا يول قويۇۋاتىدۇ. ئەمما بۇلارنىڭ ھەممىسى بىر كۆز بوياش سىياسىتى، خىتاينىڭ بىر ھىيلە-مىكىر سىياسىتى، دۇنيانى بۇ قايمۇقتۇرۇش، ئۇنىڭدىن كېيىن دۇنياغا ئۇ يەردە ھەممە نېمىنىڭكى نورمال ئىكەنلىكىنى كۆرسىتىش ئۈچۈن بولۇۋاتقان ئىشلار دەپ. ئەمما بۇ سىياسەتچىلەر بىلەن بىز سۆزلەشكەن چاغىمىزدا، ئەلۋەتتە، بۇلارنى ئاڭلاتتۇق. ئەمما بۇلارنىڭ شۇنچىلىك، يەنى مۇشۇنداق، ھەتتا ئۆزىمىزنىڭ خەلقىمۇ مۇشۇنداق ھاڭۋېقىپ قالغان بىر چاغدا، بۇلارنىڭ چىقىپ بىزنىڭ خەلقنى ھەتتا مۇنداق بىر سىلكىيدىغان، ئۇلارنى بىر ئاياقتا تىك تۇر، ئويغان، ئۇيقۇدىن ئويغان دېگەندەك گەپلەرنى قىلغانلىقى مېنى ئەلۋەتتە بۇ يەردە ھاياجانلاندۇردى. ئۇ يەردىكى سۆزلەردە ھېچقاچان ھېچبىر كونگرېسمەن چىقىپ، ياق، بۇنداق ئەمەسقۇ، خىتاي مانداق دەۋاتىدۇ، ھازىر ۋەزىيەت بىراز ياخشىلانغاندەك تۇرىدۇ دېگەن گەپنى قىلمىدى. شۇ سۆز قىلغان كونگرېسمەنلەر بۇ نېمىنى قوللاپ، ناھايىتى مۇھىم ئىكەنلىكى، بۇ قانۇننىڭكى دۆلەت مەجلىسىدىن ئۆتۈشىگە، بۇ قانۇننىڭكى قانۇنلىشىشى ئۈچۈن كۈچ قاتتى ھەممىسى، ھەممىسى بۇنى قوللىدى ۋە ۋەزىيەتنىڭكى ناھايىتى كەسكىن ئىكەنلىكىنى، بىر تەدبىر ئېلىنمىسا، خىتاينىڭكى ئاخىرقى مەقسەتكە، يەنى مەقسەت ئۇيغۇرلارنى تۈپتىن يوق قىلىش مەقسىتىگە ئېرىشىدىغانلىقىنى، شۇنىڭغا بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق قانۇنلارنىڭكى چىقىپ، خىتاينىڭكى بۇ نېمىسىگە جاۋاب بېرىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. شۇنىڭغا مەن ئۇ يەردە ھاياجانلاندىم. ھەقىقەتەن، مەن يەنە پروگرامما جەريانىدا ئىنشاللا ئايرىم بۇ مىللەتنىڭ ئىچىدىكى ماڭقۇرتلار ھەققىدىمۇ ئايرىم سوئال سورايمەن. ھەقىقەتەن، يەنى سىزمۇ ئاشۇ ۋىدېودىمۇ دەپ ئۆتكىنىڭىزدەك ئېچىنىشلىق بىر مەسىلە ئەمدى. بۇ ۋەتەننىڭ ئىگىلىرىنىڭ بەزىلىرىنىڭ قىلىۋاتقان قىلىقلىرى.